اڙي او سانبا! هي رامڳڙهه وارا پنهنجي رنن کي بنا ٿڪ جي ڳوهي ۾ ڇو ٿا يهن ڙي؟ ٿورو ڇوري جي بيڪ سائيڊ تي ڏس، ڏاڍو مزو ڏيندي يهڻ ۾، ڏاڍو مزو. سردار، پوئين سائيڊ ۾ رنن کي يهڻ وارا پاڻ چتون هوندا آهن جيئن تون اسان سڀني کان ياهيندو آهين. ها، آئون ته آهيان چتو. ٿورو اسان کي به ڪرڻ ڏي ٻه چار ڌڪ. ڏس ڇميا، زياده نخرو نه ڏيکار، نه ته هي لوسي ويٺا آهن نه، بنا ٿڪ جي يهندا ڳوهي ۾ سمجهيئي. گان ۾ وجهو بندوقون. سٺي يهڻي آئي آهي. هم. اچي وئين کدڙا، اڄ ڏسنداسين ته پيلا ڪيڏا اٿئي. اي، هيء ڇوري چوي ٿي لن ننڍو آهي تنهنجو. حرامزادا، تون هڪ چڪر مارو لن ٺڳائي ته ڏس. اهو هاڻي ٺڳندو به ڪونه. ڇو جو انهيء کي ته آئون وڍي ٿو ڇڏيان. چتو! وڏي شوقين آهي توري ٽٽي جي. گهڻا چڪر يدو آهي توکي. اري او سانبا، ٿورو بندوق کي کڻ، لڳاء نشانو هن جي ٽٽي تي. هاڻ ڏس ڇميا، جيڪڏهن تنهنجي يار جي زندگي کپي ته ٿورو اسان کي به يهڻ ڏي. يهي! بسنتي هنن سڀنن جا لڏ وڏا آهن. سانبا! اڃا وڌيڪ نخرو ڪيو نه ته تو واري يار جا پيلا ڪڍي ڇڏيندس. ۽ ٻڌ ڇمڪ ڇلو، تون سڄي عمر ياهڻ لاء سکي ويندينء. ياهڻ جو موڊ ٿيو، پوئين آء سڀئي يهندا ڳوهي ۾.